هل يا ترى لو مت أنسى ما جرى؟ هل يا ترى لو كان عندي غيركم قلبي إليكم ما سرى؟ هل يا ترى يحتاج مني كرهكم قلبا قويا ثائرا وتمردا وتجمهرا؟ ها قد أفاضت أجفني والدمع منها قد جرى، والدنيا ضاقت والنفس باقع على قد الحسرة. فرحان فرحان داوت الغصن ثار المرض بالشجرة. مرت سنين من العطش مو شفتي روحي تفطرت وامتاني حبكم قطرة، وما قلت ليش تعذبت، شم تدري اللي يحب من صدق يرتاح بس بقبر. وصار المعارك بالحكي وبين الضجيج المرتفع فرزنت منكم نبرة. حنيت كنت اكتب شعر ديوان كامل بس غزل، كملته وانطيته لشخص لا يكتب ولا يقرأ. أمست جروحي معطفا واحتل لوني نسفها، والحزن بي قيثارة يبكي جمادا عزفها. صارحتكم بمشاعري وازداد فيكم صدها، لو كان فيها كذبة ما كان منكم ردها. مو صوجكم طبع البشر يرتاح للي غدره، لو غاب مو صوجكم طبع البشر يرتاح للي غدره، لو غاب يومين الرمح يشتاق ويفك صدره. وكيف أنا أحبكم من صدق وبروحي شايلكم عشق، ما الغير من عيونكم وأنا بحسرة النظرة. وش قد جورادون أحب علمت قلبه وما أعرف، يعني أنا أحبكم من طرف واحد وصمت العشرة. وش قد فضول تحملت واي وجوه ما بيها طعم، وأنا بكثر ما غيمت يرعبني لون القمر. أحتاج بيتا هادئا يوما إذا فيه ارتمت ينسمع صوت الأبر. الله وينه؟ أحتاج صدرا واسعا ما عاد صدري يحتمل كسرة ضلوعي العبر. اسم الله. وبالضحكة حيل استعجلت فرحان داويت الغصن ثار المرض بالشجر. اي والله.